بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تمیں گوشداروک شمار جاہ ہر کجا ما گوانکی موجانی سرا ریڈیو ءِ چپ و چاگردا نندوک و منی توار ءِ دلگوش شمارا دروت و گلیں درہبات چہ قدیر واحد ءِ نیمگا چہ و اے دیوان پہ شما سمبھائینتگ و ہر داتگ جلیل احمد بلوچ ءَ کہ مئے پروگرام پروڈیوسر انت۔ ہمے دابا مئے گوما پینل آپریٹ کنگا انت مروچی خالد سہیل و مزنیں شنگکاری ءَ محمد زبیر صدیقی گوں ہمراہ میر بالاچ ءَ۔ مڑداریں گوشداروکاں ما گوشیں کہ مئے انجینئرنگ انچارج نصرت اللہ بلوچ ما بی ایچ ءَ و ما ایچ پی ٹی ءَ ابرار حسین درازئی ڈپٹی کنٹرولر و اے سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ءَ۔ مڑداریں گوشداروکاں مروچی ما شمارا حال بدیں کہ مارچ ءِ ماہ 15، 2020 ءِ سال او مروچیگیں روچ، مروچیگیں روچ ءَ ما کم کشو گھٹ دیں کہ زکی روچ ءَ ما دیوان نہ کتا، بلے مروچی سے شنبے انت۔ خالد، سے شنبے انت۔ جی ہو، 2022 ءِ سال او اسلامی ماہ شعبان المعظم ءِ 11، 1443 ہجری انت۔ او ما پہلی لوٹیں کہ زکی روچ ءَ مئے طبیعت ءِ نوشی ءِ سبب ءَ دیوان کت نہ کتگ ات و یک ریکارڈنگ پروگرامے شمئے گوشانی ندر بوت۔ و مروچی ہم ما اتکگیں تا دیر اتکگیں، بلے ما چو ما دود ءِ پدا کہ ما گوں شما کول کتگ ءَ، گوں شما لبز کتگ ءَ کہ ما زند ءِ تک ءِ کجام پڑ ءَ یک مردمے گوں ما گلگدارے کنیں۔ و مروچی ہم مئے گلگداری بہر ءِ توکا یک گشندہے ہوار گیجیں کہ آ تچک ءَ تچک مئے اسٹوڈیو ءَ راستیں کش ءَ نہ بلکن چپیں کش ءَ نندوک انت۔ ما ہمائی جند ءِ توار ءَ، آئی جند ءِ زبان ءَ آ وتی پجار ءَ کنائینیت، آ کجے نندوک انت و کئی چک انت و چون چہ وڑ پدا آ دیمترا گوشیت گوں۔ جی۔ درساں چہ پیش لک منت واراں سر تئی۔ جی، جی۔ تو ما وتی دیوان تا بار داتا، لک منت۔ منی نام خلیل کریم ایں، ما تربت ءَ نشتگاں۔ ما یک گشندہ نوک انگہ سکگاں۔ ما سیکنڈ ایئر کلاس ءَ وانگاں، ما گشندہ پڑ ءَ تنگتا شوق درگاں نوک۔ ماشاءاللہ، ماشاءاللہ، نوجوانی ءَ نودربری ہم، سیکنڈ ایئر ءَ ما عطا شاد ڈگری کالج ءَ تئی سیادی و وانگ استیں۔ جی، و ہمودا شما وانگ ءَ، یقیناً ہرچی پہ زانگ، زانگ پہ وانگ انت۔ تو بنی آدم ءِ سہمی چم وانگ انت۔ اگاں مردم مہ وانی تہ گشندہی ءِ فیلڈ ءَ ہم یا پڑ ءَ کہ اے پلیٹ فارم کہ اتکا۔ خلیل کریم، شما چنت نوار کتا؟ سر، ما چوشیں نوار تنگتا نہ کتا۔ سنگل سوتے انو کتا و انو زوتاں شنگ بوتا۔ زوتاں یک سنگل سوت یا ٹریکے کتا۔ جی۔ اچھا، مرے دور باریگاں سنگل، سنگل بزاں تہنو ایوکا یا یکے یا دو دو یا سے سے سوت کہ مئے گشندہ کنگا انت، ایشی بنکی سبب چی انت؟ یا شعر نہ رسگا انت، شاعر نیستیں، یا کہ خرچ بازیں، او چی وجہ چی انت، سبب چی انت، یا اشتاپ زدگی؟ سر، ما شعر ما گوش نہ کن کہ ہر کسی وتی میں چینا زن نہیں۔ تو پرچے؟ ما یکی کو کہ سر، چون من ای کنگی نہیں، بلے اچھی واقعہ چی سرات کہ ما موتکی کت و ریلیز کت۔ اچھا، اچھا، یک دوستی ءِ نام ءَ کہ جی، آئی ءَ ناکوزتک سر دوست۔ بالکل، بالکل، ناکوزتک ہم دوست بوت کت۔ جی۔ انسان ءِ اصلی سرمایہ آئی ءِ دوست بنت۔ جی، نو دوست کئے بوت کت کاں؟ پت ہم بوت کاں، جی۔ جنین ہم بوت کاں، مات ہم بوت کاں، چک ہم بوت کاں، درآمدے ہم بوت کت کاں۔ بالکل۔ نو آ کہ اے کڑوہیں امروز ءَ یلہ دنت وتی ابدی زندمان ءَ کہ روتیں، ابدی جاہ ءَ کہ روتیں، یقیناً مردم کستیں موتک ہم کاری، موتک ہم بلوچی ساز زیمل ءِ یک انچیں بہرے، پراہ و شاہگانیں بہرے کہ مات پہ وتی چکاں موتک کاری۔ ایشی شاعر گڑا کئے انت وت؟ ایشی شاعر منی تروزتک ءَ، ما آئی ءَ را گوشتگ مسلم حسن، ماشاءاللہ۔ ہمائی ءَ نبشتہ شما کتگ۔ مطلب ٹوٹلی فیملی کہ استیں گشندہی و یا کہ سازندہی شما درہا وت ما وتا ہورت ہورے۔ ہن دوست چونیا لہتے یک دو است کہ بلے چیزے بڑا شوق ہے۔ آئی شاعری کتا۔ جی۔ اور پدا تئی ناکوزتکے بوتا کہ آ بیران بوتا، آئی نام موتکے۔ جی۔ اور تو ہم مجبور بوتے کہ موتکارا ریکارڈ بکنائے۔ جی۔ شما کجام اسٹوڈیو ریکارڈ کنائے؟ ما ادا سازگر اسٹوڈیو دا گوبدانا۔ گوبدانا، جاوید اسٹوڈیو۔ جی ہو سر، جاوید۔ جی، جی، جاوید اسٹوڈیو شما ریکارڈ کتا۔ جی۔ گڑا شمارا چنت چارجز گپتا؟ چارج سر چوش بازیں خرچہ نیتکا۔ پدا ہم؟ بھئی ہمیں 6000۔ 6000 باز نہیں؟ پہ نودربری بازیں منی بازیں، بلے پدا بھی مردم۔ تو ہمیں 6000 مرا دات کہ مفت ریڈیو کنائینتگا۔ بلے گپ ایش کہ آ ڈول نہ بوتگا، بلے اے دا۔ جی۔ پدا تو 6000 مرا دات کہ مفت کنائینتگا، چو ہم نہ بیت نا۔ ہاں۔ گڑا ما تئی موتکا ہم گوشدارگ لوٹیں۔ ہاں۔ خالد جان اسٹاف ءِ سرا کہ خلیل کریم ءِ یک نوکیں گشندہ ءِ، شریں گشندہ ءِ، ما آئی ءِ توار ہم اشکنگ لوٹیں، ما آئی ءِ آواز ہم اشکنگ لوٹیں، وتی گلیں گوشداروک ہم اشکنائینگ لوٹیں۔ اگر کجام یک گوشداروکے کہ دیوان ءِ تہا بہر زورگ لوٹیت، گڑا مئے نمبر انت باز ارزان، 03212551878، بزاں 0321 2551878 ءِ سرا شما گوں ما نزیکی کت کنے و خلیل کریم ءِ گوں ما ہم گپ و تران کت کنے۔ گوشداریں خلیل کریم ءَ۔ مئے مروچیگیں گلگداری بہر ءِ مہمان یک گشندہے و باز جوانیں گشندہے و شر گوشگ ءَ انت۔ اور اولی کہ آئی ءِ گام بوتگ و اے سوت کہ شما اشکت، یقیناً آئی ءِ توکا باز سوز مان ات و باز جوانیں یک اندازے ءَ گوشگا ات خلیل کریم کہ مئے مرچی دیوان ءَ ساڑی انت و مئے اسٹوڈیو ءَ اتکا۔ خلیل کریم، تو مارا بگوش کہ شمارا گشندگی شوق چون بوت؟ سر، گشندگی پہ شوق منا چہ کسانی چہ گون ایں۔ گون ایں۔ مطلب ما چو، مطلب مزن مزن گشندہ گوش داشتگاں، مطلب آنچ متاثر تو مطلب ہموڑی شوق چیز ہستے پیداک ایں، جی، گشندگی۔ شمئے استاد ہستیں؟ استاد جی، استاد۔ کائیں شمئے استاد؟ منی بنیادی استاد چونیا خلیل رونق ایں۔ اچھا۔ مطلب ما چو کم کم دا میوزیم ءَ بھی رواں چکر چکر جاں۔ تو خلیل رونق ءِ اسٹوڈیو ءَ پدا ریکارڈ نہ کتا، شتگی جاوید ءِ اسٹوڈیو ریکارڈ کتا، تو بعدیں ہمدا خلیل ءَ بگوتے، خلیل رونق کہ شمئے۔ جی ہو سر، ما اے توکا مطلب ما خلیل رونق منا خالی آتوار مچی دیگے نا۔ ہاں۔ اے بزی ہے ٹیم با۔ چی چی ترا سکارینتگی خلیل؟ منا تین تا ہمشی، تین تا نوک ہمشی ٹاٹ ماٹاں گوشانے۔ سارے گاما پادا جی ہو۔ نیسا، اے چی انت؟ اے یک ٹاٹ ہے، مچے پہلا سبق کہ تو سوچ دیا بس۔ سرگم۔ سرگم۔ جی۔ بلے اے بلوچی نہ نا؟ بلوچی او بلوچی ما وسر اے چیز تین تو نہ سن کہ بلوچی چی۔ جی، جی۔ میں گو ایک ٹیلیفونی جوڑگ لوٹی، آہرا ورگیجیں، بارے آ چیز جست کنگ لوٹی گون تو۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، انور بلوچ ایدم کا گپا سر۔ جی، جی، انور جان۔ آواز چون ہے ریڈیو ءِ روم کا، صاف سلہ ہے؟ آواز سر ہمیشی کہ ساری سک صاف و تیز برزا، بلے 1.5 درجہ ننو کمو، مطلب آواز تے گج گج کمو مستریں۔ پدا اردو ءَ بگوشی دانکہ میں انجینئر بسمجھی نا۔ جی ہو۔ اے دپا خالد ہیں، تئی علاقے گیں، شاپکے گیں، بلے آ دپے گپا ہوں کہ ادا زبیر، محمد زبیر صدیقی صاحب۔ جی ہو سر، آواز مطلب پہلے صحیح تھا، 1 بج کر 50 منٹ سے لے کر ابھی تک آواز مطلب تھوڑا ماڈولیشن میں میرے خیال میں کمی آئی ہے، آواز تھوڑا نیچے ہے پہلے کے نسبت سے۔ 1:50 سے پہلے تو صحیح تھا، اس سے بہتر تھا تھوڑا۔ یار گڑا ہمارے کو پتا نہیں ہے یار، تم کیسا اردو بولتا ہے یار؟ جی، محمد زبیر صاحب، آپ سے درخواست ہے، آپ سے مخاطب ہیں کہ ماڈولیشن کی وجہ سے تھوڑا سا نشریات میں خلل پڑ گئی ہے، تو آواز ما یہ گوشگ لوٹیں کہ مطلب تئی یک جہدے کہ تو شروع کتا، مطلب گشندہانی، فنکارانی آرگ و مئے کرا مطلب جی، جی۔ ریڈیو ادا ایشانی انٹرویو گرگ، ایشانی گوں گپ و تران کا، یہ سکیں بہترین تو کارے کنگا، پرچہ کہ انچیں گشندہ ہیں، انچیں ازمکاراں مئے دیما نہ گوستگاں۔ جی، جی۔ او مئے انچیں بازیں اشکنوکیں کہ آ نام نہ اشکر، تئی جہد ءَ سر سلام او خلیل جان ءَ سر سلام پیش کنگ کہ آئی گوشت کو مطلب درد ما کوز ما او جی، جی۔ ما آئی ویلکم کناں انشاءاللہ۔ منی جہد، مئے جہد ہمیش انت کہ اے وڑیں نوکیں کہ گشندہ باں، ایشانی ہرچ کہ نوارے شنگ ما جہد کنیں گیش ات گیش گوش بداراں و دیما ایشاں فارورڈ بکناں تاکہ اے یک بلائیں نامے واجہ بہ مستقبل ءَ سر۔ جی، جی۔ نوں بارے ریڈیو کم کی چیک بکن چونے آواز۔ جی۔ گیجی مانے انگا؟ انا۔ نوں آواز کم شرتر بو۔ جی، پہلے کی نسبت سے بہت زیادہ بہتر ہو گیا۔ اچھا، پہلے کی نسبت سے بہت زیادہ بہتر ہو گیا۔ اگر ترا جستے ہستیں خلیل ءَ اردو ءَ مکنے، بلوچی ءَ بکنے جگر۔ جی، خلیل احمد، خلیل جان ءَ گوشگ کہ مطلب تو کہ ہمے گانا نوں سوت کہ جتگ ات، تئی ہمے یکے سوتے اگا دیمترا دگہ جنگ ءِ دگہ گانا مانا ارادہ ہستیں یا کہ ہمے نوار ہمے یکے سوت یا کہ نوار تو دگہ انگا سوت ہستیں؟ جی، جی، سوتا باید ما جانتے، سوتا باید بگوشی، تو چی گوشے؟ جی، برے برے زبان ہے نا۔ سلام باتے، وشدل باتے، آگے گما بداری کنگے لک منتوار۔ آخر جان انور رونکی گوشی گئے کہ شو جہدار سلام ہے کہ شما اے وڑیں کسانیں ازمکار کارے یا مزنیں ازمکار کارے، ہما ازمکاراں کارے کہ ما آہاں چہ سرپد نہ ایں، بلے ریڈیو ءِ توسط ءَ چہ ما ازمکاراں پہ سرپد بیں اور ما آہانی شریں شریں شوکیں شوکیں آواز ہم اشکنیں۔ نوں ترا یک جستے ہم کتگ ات کہ شما یکیں سوتے اگاں نہ شما دگہ سوت شما تیاری کتگ کہ وتی یک نوارے سرجمی ءَ بٹہینے؟ سر، فی الحال ہم یکیں نی تنتا چوشیں ما جو مچی نہ کو تیاری نہ کتا کہ دیما انشاءاللہ۔ جی، دیمترا انشاءاللہ۔ جی، جی، دیمترا انشاءاللہ شمئے ارادہ است۔ انشاءاللہ سر۔ جی، جی۔ دگہ یک ٹیلیفونے اتکا جوڑگ لوٹی چرنے کہ چک کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے؟ من مہلب چہ دشتا۔ جی، جی۔ مہلب، نونو گریوگا، ہاں، نونو ساہڑیں۔ اے وہدی پرچا نونو گریوگا ہیں؟ نونو کاو گریوی۔ اچھا، گریوی۔ نونو وابا زانا پاد اتکا، پمیشکا گریوی۔ آو سر، واب بیت، وابا پاد اتکا۔ جی، جی۔ مہلب، واب و شریں، بلے گوشی وابارا کہ وفائے بوتیں، کرگوشک ما کلاتا رستیں، کرگوشک ما کلاتا رستیں، بلے کرگوشک کہ استیں کلاتا سر نہ بوت، پرچہ کہ آ واب کپیتیں، آ یک انچی وابی ایں دلوتے، یک حیوانے کہ زوت واب کپی، بلے واب شریں، گرماگ اتکا، نوں گرماگ یقیناً مردم وپسی، بلے مئے مرچیگیں دیوان ءِ توکا خلیل کریم کہ ساڑی انت، تو آئی ءَ را تو اشکت، تو چون ترا سما بوت آئی ءِ توار، آئی ءِ آواز؟ آئی ءَ سر ما وش اتک کناں دیوان توکا خلیل صاحب ءَ۔ جی، جی۔ گڑا شمئے کرا توار صاف انت، نہ ایرون خراب انت؟ مئے کرا سر برابر انت، اکثر آیاں آواز۔ یک شمئے کجام دشت انت؟ مئے دشت کڈان۔ اچھا، دشت کڈان ءَ۔ دشت کڈان نزدیک ءَ۔ دشت کڈان ءَ یقیناً ما کٹگ ءِ ورگ ءَ کائیں رندی پدا۔ جی، جی۔ جی، جی۔ مہلب تو بگوش کہ چی جست کنگ لوٹے خلیل ءَ؟ خلیل ءَ سر من جست کنگ نہ لوٹاں، من تئی سلام دیگ لوٹاں، من یک فرمائشے ءَ۔ جی، جی، فرمائش ءَ بگوش، سلام ءَ۔ منی سلام سرباتاں اسحاق اسد ءَ، بانک دانی ءَ، شاعری ءَ، او شیرین گل ءَ، شیرین قادر ءَ، او منی سوت شبیر باکری توار ءَ، وڑ وڑیں ٹگی ہنر زانے ہمے خراب انت۔ وڑ وڑیں ٹگی ہنر زانے، شبیر باکری گوشی۔ جی، اوکے، اوکے۔ جی، جی۔ شمئے ہم وش بات مہلب۔ آگے گوں ہمراہداری کنگے لک منت وار۔ مہلب گوشی کہ اے دمانا کہ کسانیں زہگے آئی ءِ کرا ات و گریوگا ات، او یقیناً آ واب بوتا، واب ءَ چہ پاد اتکا و گریوگ آئی ءَ بنگیج کتا، بنا کتا۔ اور چنا خلیل جان، ما درہا کہ ننک بوتگیں یا کسان بوتگیں، ما گریتا۔ جی۔ او آ ننک کہ نہ گریتیں، گڑا آ ڈاکٹر پریشان بنت، بلوک پریشان بیت، مات پریشان بیت کہ آ ننو پیدا بوتا پرچا نہ گریتیں نا؟ بالکل۔ جی ہاں۔ نو اگر ما بچاراں کہ ایشی پلانی کدی بنداتا، بنداتا تئی گریوگ کدی بوتا و ہما ٹیما کہ تو لاپا چی درا بوتگے و سرزمین دلبندا چم پچ کتگا، گڑا ہمے ساعتا گریوگ اتکا۔ جی۔ او یقیناً گریوگ کیتیں، او گریوگ ہمراہی کندگ ہم استیں۔ بلے بالکل۔ دگہ 496 بھی آوار گیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، من صالح وفا چہ چنڈی ڈکا پارا چہ گپا۔ جی، جی، کل من میں آواز صاف ہی چنڈی آ۔ باز جوان، بلکہ واز انگت زینا چہ صاف تر آئے گا آواز۔ اچھا، مرچی زکی نا چہ صاف تر آ گئے۔ ما جہد کریں۔ انور بلوچ ہے، اچھا کہ انور بلوچ ہے تو پروگرام ہے کہ توار کتا اس کو، اسی کے رنگ پروگرام انگت صاف تر بوت۔ اچھا، اچھا، پدا انگت صاف تر بوت۔ گڑا تو اردو ءَ مگوش، تو بلوچی ءَ، اردو ءَ گوشے بھی اردو ءَ بگوش، بلوچی ءَ گوشے بلوچی خالدار بگوش۔ کہ میں انجینئر خالد۔ وتی باز وش صاف ایسے پروگرام، وتی پروگرام باز تو وش کتا کہ من واجہ را اجازت کنگ لوٹاں کہ تئی استاد کئے و تئی شرتریں شاعر کئے؟ استاد گوشتی کہ منی خلیل رونق ایں، تو بلکنا ہوش نہ کتا آدمانا، اور شاعر میں جستے کنے۔ جی، تو مارا، صالح وفا، لالا بشیر چون ہے؟ بلے دیکھ برابر ہے، آواز آنی اسی ہوگا، ہوتا گوشدار گئے، ہوتی ریڈیو سرا گوشدار گئے۔ اچھا، وتی ریڈیو سرا گوشدار گئے۔ گڑا السلام علیکم، لالا بشیر جان، اللہ ترا سلامت بکنا، دیری کنات۔ او دیریں گوں تو گپ و تران نہ بوتا۔ گڑا صالح وفا، اگر تو لالا بشیر جان ءِ ناما یا سوتی ندر بکنے، گڑا کجام سوت بی؟ ما واجہ اے سوت گوشگ لوٹیں کہ مال دولت من نہ لوٹیں کہ ترا کمکے دوستی کنگ گوں تئی گورا۔ نرم نرم دل ءِ بند روان بکن، گامگیجاں وتیگاں کسان بکن۔ بالکل، ہمے سوت ہم گوشی، نرم نرم دل ءِ بند روان بکن، گامگیجاں وتیگاں کسان بکن، وش گٹی ءَ۔ آہاں، وش گٹی ءَ بگوشی نا۔ او من دوست برات انور بلوچ ءَ ہم باز باز سلام برسی۔ جی، جی، وعلیکم السلام، آئیے نیمگا چے؟ نرم نرم دل ءِ بند روان بکن، گامگیجاں وتیگاں کسان بکن۔ نرم نرم، نرم نرم دل ءِ بند روان بکن، گامگیجاں وتیگاں کسان بکن۔ چپاس منی تئی درد مبی، تئی رنگ گلابی درد مبی۔ منتوار آں، کامیاب بات ئے۔ کامیاب بات ئے، آمین بات انچش بات۔ وش اتکے مڑداریں گوشداروکاں، نرم نرم ءَ دل ءِ بند روان بکن، گامگیج ءَ وتیگاں کسان بکن۔ و یقیناً ملگ زالبول ءِ بہ بیت یا مردیں آدم ءِ بہ بیت کہ آ تیز بروتیں گڑا عجیب لگیت کہ آ پرچا چو تیز ءَ تیز روگا انت، اسپیڈ ءَ اسپیڈ روگا انت۔ جی۔ او ایشی چہ ابید یک فرمائشی ہم کتگ مئے بانکیں گوہاری ءَ مہلب ءَ، آئی ءَ ہم ما شمے گوشانی ندر کنیں، بلے ٹیلیفون ءَ چہ رند۔ جی، السلام علیکم۔ جی۔ اے ٹیلیفون کٹ بوت، بلے گڑا نوں ما رویں وتی گوہار ءِ فرمائشی نیمگا مہلب ءِ کہ اے سوتا ما آئی ءِ گوشانی ندر کنیں، بلے اے ٹیلیفون ءَ چہ رند چی گوشے؟ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جی واجہ، کئے چہ کجا چی و چی گوشگ لوٹے؟ جی سر، ما آصف مراد چہ پلنگی گوابا۔ جی جی، آصف جان، چی گوشگ لوٹے، وش اتکے؟ وش نام بات ئے، واجہ تو من مہمانا وش اتکے۔ جی، مہمان گوشی وش نام بات ئے۔ لک لک سلام۔ جی جی۔ جوکانا لک لک سلام کہ تو چشیں نوکیں گشندہ کارے و ما تیاری اش نہ کتگاں و ہمے ریڈیو ذریعہ ما شاں اش کناں، ما تئی باز باز منتوار ایں۔ جی جی، جی جی، شمئے ہم لک منتوار، دوست دارگ ءِ، گوش دارگ ءِ، ساڑاہگ ءِ و ساڑاہی لبزانی ہم شمئے گوں دل ءِ جہلانکا منوار ایں۔ و ہمے دابا اگر شما جستے خلیل کریم ءَ کنگ لوٹے۔ ما واجہ ہمے جست کنگ لوٹیں کہ تئی پسندیں شاعر کئے و تئی پسندیں گلوکار کئے؟ تو تئی ہم یکیں گانا بوتگ اگر نا تو دیما کیسٹ کنگ ءِ کوشش کنے، اگر نا بایدیں کوشش بکن کہ اے آواز ماشاءاللہ سک باز وش ایں، مارا سک باز دوست بوت۔ باز دوست بوت شمارا۔ جی بالکل، تئی جست ایریں، واجہ ہوش کت، واجہ ترا پسو کن۔ جی۔ جی سر، منی پسندی شاعر چونیا مبارک قاضی صاحب ایں۔ اچھا، پسندیدہ۔ جی، و ما چہ متاثر بوتوں استاد نورخان بیزنجو ءَ چی۔ گشندہ ءَ۔ جی، او سر۔ انوں گشندہ توکا تئی پسند گشندہ؟ انوں کہ موجود ایں، آسمی بلوچ ایں۔ آسمی بلوچ ایں، گوں ما تو اتفاق دارے۔ آسمی ءِ چشیں سوت کہ تو ترا دوست بوتا تو آہرا تو گوشتا وت؟ سر، چشیں نیر من نہ گوشتا، چونکہ من دوست درا بان استاد گانا۔ ہاں، درا دوست بان۔ جی، سر۔ استاد، انوگیں گوستگیں کیسٹ ءِ نوار ءِ ہٹ تریں گانا کجام ءَ، سوت کجام ءَ؟ ایشی، مچی گا من، ایشی چونی سر بوتگم نازل والا۔ نازل نہ آئی، ایشی توکا نازل مان سر، دگہ سوتے مانتے۔ انوگی، انوگی، اے ایدے کہ مچی بوتگ ریلیز بوتگا۔ ایشی توکا سر ہمے کہ زگریانی بوتگ، نام بستگ ات۔ اچھا، ما اے زیادہ مچی بوتگ۔ مشہور بوتگ۔ جی ہو۔ بلے آ گانا پدا بین کنگ بوت۔ جی ہو سر۔ اچھا، دگہ چشیں خاصیں پربندے نیست ات۔ بلے اے ہمے دابا یک دگہ ٹیلیفونی آوار گیجیں اور چارنی کہ کئے انت تو چے گوشگ لوٹی، گوں تو چے گپ جنگ لوٹی۔ جی وش اتکے۔ جی سر، وشینا بات ہے۔ من حافظ واجد جتوئی کے بلے گو جتانی بازار۔ جی، جتانی بازار میں توار چون ہے؟ صاف ہیں، سلہ ہیں؟ شوق شوق پیدا۔ اچھا، صاف ہیں، ماشاءاللہ، تو دیم پہ دیما نشتگے گپ تران کنگا ہے، منت وارم دی۔ او دا حضور۔ دا دی انجینئرانی جو دا سب سلام ہیں۔ جی، جی۔ اور تئی ہم اے جہد کہ تو کتا گشندہانی ہما گلگداری جہد۔ اے تئی جہدا ماشاءاللہ سب سلام ہے کہ تو وڑ وڑیں انچیں انچیں گشندہ کارے مارا سرپدی دیئے، نوکیں نوکیں نوک باندیں گشندہ کہ ہستاں۔ جی۔ مئے بلوچی گشندہ ہاں، او مئے زرد تاہیر بخشوکاں، ما آیاں دل جہلانکیا سلام پیش کناں۔ او اے گشندہ ما ہم واجہ خلیل کریم ءَ ما شمئے پروگرام ءِ توکا گوں دل ءِ جہلانکی ءَ وش اتک گوشاں و سلام پیش کناں۔ جی، جی، وعلیکم السلام۔ تو ہم یک گشندہ ئے حافظ ساجد، گڑا تو کدی مئے گلگداری بہر ءَ مہمان بئے؟ جی بالکل، منا اگاں موقع رسیت، انشاءاللہ ہمے ہفتگ ءِ توکا ما اگاں بیاہاں، گڑا تئی گلگداری مہمان باں۔ انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ پرچہ کہ ما اے یک نوکیں سلسلہ ءَ ہوار کتگ کہ ما گشندہاں بیاریں اور آہاں شمارا گوش بکنائینیں کہ آ کجام رنگ و کجام ہنگا گوشاں اور آہانی گٹاں شما گوش بکنے، آہانی توار، دوتی لسانی آوازاں شما گوش بکنے اور داکہ شما وشنود بہ بے۔ جی، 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 ما منتواراں۔ او خلیل صاحب، ما یک جستے کنگ لوٹاں۔ بلے۔ کہ تئی اے تو ہر کیسٹ بلکہ تو کتا، او تئی گانا ما انی اشکنگا تئی گانا یا۔ او آ کجام شعر بیتا، آ کجام سوت بیتا کہ آ ترا سوت جنگا، شعر جنگا مزہ اتکا، ترا وشی اتکا؟ جی، جی، خلیل۔ او ایشی چہ ابید تو ہم بگوش کہ تو آسمی کجام سوتا گوشے؟ ہمیشی مئے گوں تئی قصہ وفائے۔ آ، مشہور بوتگا۔ ہمیشی مئے گوں تئی قصہ۔ بگوشے بارے، بارے تو چون گوشے؟ پدا ما خلیل ہم فرمائیں۔ بلے دیئے پدا شبیرا۔ چلا بزاں شبیرا۔ جی۔ ہمیشی مئے گوں تئی قصہ وفائے، نزاناں تو پدا کائے نیائے۔ ہمیشی مئے گوں تئی قصہ وفائے، نزاناں تو پدا کائے نیائے۔ لگت مرگی دلا سیبلی ما، کپاں یاتاں تئی آ سلولی ما۔ منی چماں وگتا بار بارا، و نہ ملاں میں گتئی بات ستارا۔ ہمیشی میں گتئی قصہ وفائے، نزاناں تو پدا کائے نیائے۔ غلطی بی سر، من معاف کنے۔ اللہ بخشی، اللہ معاف۔ جی، اللہ مہر باوٹے۔ حافظ ساجد کہ شریں گشندہ اے و ما گوشاں کہ بلوچی یک شریں ٹیلنٹ اے و ہمے دابا شما ہم شریں ٹیلنٹ اے، شما ہم بزاں عاقبت روژنا اے و ما ہمے وڑا گندیں۔ ہمیشی میں گتئی قصہ وفائے، بارے ایشی تو گوشت کنے، تو چون گوشے؟ بلے سر۔ ہمیشی میں نیائے، ہمیشی میں گتئی قصہ وفائے، نزاناں تو پدا کائے نیائے، نزاناں تو پدا کائے نیائے۔ زہیراں مورگی پمن کماتا، ما اشکت مردمی آ دل تو داتا، منی چماں وگریتا بار بارا، نہ ملاں گتئی بات ستارا۔ ہمیشی میں گتئی قصہ وفائے، نزاناں تو پدا کائے نیائے۔ باز وش، باز زبردست۔ بلے گوشداریں شبیر باکری ءَ کہ پسند و لوٹ بانک مہلب ئیگ ایں۔ چالاکی باز ہبر زانے، یقیناً چالاکی و باز ہبر زانتی ہم برے برے مردمان چو گپچلا دور دنت و بازیں ہبر کنگ ہراب انت۔ و زانتکار و کواس گوشن کہ آ مردم کہ کم گپ جن گڑا گیشتر عقل مند و گیشتر داناہیں مردم ہما انت۔ و دانا ابید چہ سوچا گپ جنت و نادان ابید چہ سوچا، داناہیں مردم ہر وہدا سوچ کنت و رندا گپا جنت۔ یک ٹیلیفون جوڑگ لوٹی، ہوارے گیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، من نائلہ چہ بلیدہ۔ جی، جی، نائلہ۔ نائلہ چون بلیدہ ہمے آواز؟ باز وش، شات پیداک، صاف ایں، ماشاءاللہ۔ جی، جی۔ چے گوشگ لوٹے؟ خلیل کریم ءَ اشکنگا ئے، ترا آئی توار چون دوست بو؟ آئی توار ماشاءاللہ باز وش ایں، وش اتک کنوں دیوان تہا۔ وش نام باتے۔ جی، چے جستے کنگ لوٹے؟ جست ہچ نی، فرمائشی ہستے۔ ٹھیک ہے۔ سلام دیگ لوٹوں۔ جی، جی، فرمائش بگوش۔ شاہجان داؤدی توارا۔ اچھا، شاہجان داؤدی کجا سوتا اشکنگ لوٹے؟ یک پر پوشی۔ یکے پر بکنا وشینے۔ جی، نائلہ آہگے گوں ما ہمراہداری کنگے لک منت وار و سلام بدے۔ سلام برسی شاری ءَ، آرگل ءَ، اقرا، رحیم امراض ءَ، اسحاق اسد ءَ۔ جی، جی، سلامت باتے۔ جی، وش وش دل باتے، سلامت باتے، آہگے گوں ما ہمراہداری کنگے لک منت وار۔ گڑا گوشداریں شاہجان داؤدی ءَ شمئے تباں وشنود و شمئے و شمارا ملبہ کنگے جہدا کنیں کہ شمئے ہم تب وشنود بباں۔